اتھاں دوست کنے افطاری ہے ساݙی، پہنچ ڳئے۔ اوئے، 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 ہتھ نہ لو، اوئے، یہ سارا سسٹم۔ سکون ہے۔ سارا سسٹم اودے کول ٹھا پھا لا ݙتے، پہنچ ڳئے۔ آگے ملے ہیں، ماموں پرویز آ ڳئے، خیر خوشی نال ڈی جی خان پہنچ ڳئے ہیں، ماشاءاللہ۔ افطاری کرݨ دے بعد اتھوں نکل آیا سے ڈی جی خان، اور دوست ہیں جیڑھے لئیے تے ذرا انہیں جتیاں شتیاں ݙیکھݨ فیض والے نا۔ السلام علیکم، کیا حال والے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید ہے سارے دوست خیر خیریت نال ہوسو۔ ایٹ the and ساکوں ٹکٹ نہ ملی، ول اساں گاݙی ارینج کر گھدی۔ ہݨ نکلدے پئے ہیں واپس ڈی جی خان واسطے۔ ڈسکشن تھیندی پئی، ایس ڈی او صاحب، جٹ صاحب، اسمار بھائی، پر عادل بھائی۔ بس تیاری کر تے نکلدے پئے ہیں۔ راہ بھائی تو کرے شروع ہے پٹھانے والا۔ اللہ کرے خیر و عافیت نال پہنچ ونڄوں۔ سفر دا کم ہے کہ سارے ݙینہوار دا سفر ہے، سب 11 تھی ڳئے مغرب افطاری دے ٹائم۔ ونڄ وے، وے گیٹ بند کر وے، وݙے اسمار بھی بزرگ آدمی رہے، گیٹ بند کریندے پن۔ چلی رے۔ وے لاری کوں سدھا تے کر کھڑا ایس ڈی او، تنگ ہی کہیں دے کنا۔ اے جی ساݙی لاری ہے، ایندے اُتے ساج بنے ٹریول کرنے۔ سامان تو پہلے بھر کے گھن جٹ ہوندے۔ ایس ڈی او صاحب تاں پچھوں نہ آوے سنی تے پا ݙیو۔ میں اتھاں سم کے دے۔ ہاں، ایں لاری دے وچ پاؤ سامان جو ہے، میرا سامان ہی رکھو، چھت تے چا سٹو نہ تے۔ ترتیب نہ رکھ چوہدری، سارے۔ بس گݙی ٻہہ ڳئے، روم شوم سیٹ تھیندا پئے۔ اسمار بھائی دی الگ چیک کر۔ اسمار بھائی ریڈی۔ ڈرائیور سارے دے ششکے نہیں ختم تھیندے پئے۔ عینکاں ݙوائی ہے بھائی۔ کلپ کٹ دیو وچ۔ ابے دے کتے ویکھ لیا نا۔ ماشاءاللہ، سفر تے روانہ تھی ڳئے ہیں۔ دعا کرݨی اور خیر و عافیت نال سارے ݙینہوار دا سارا سفر ہے۔ پہنچ ونڄوں۔ ایس ڈی او صاحب کے دعائیں شعائیں آندن تے پڑھ ݙیو۔ آندن؟ ہاں جی، منتر پڑھسی۔ آندے رستے، رستے باقی پڑھسی۔ اے سی شے سی ہے؟ ہے، ذرا سکون کرے۔ شیشہ سیٹ کریندا پیا ڈرائیور صاحب۔ بس، بس۔ اسمار بھائی، اے سی 100 تے کر ݙیو۔ 100 تے کیا؟ 200 تے لا ݙیو۔ گرمی بہت ہی، ذرا شیشے دے تلے کرو۔ اے سی چلدے تے ٹھیک ہے، ݙسا یا شیشے تلے کروں؟ ہاں، ویکھی تے ہݨ اندر ہوا ہی ہوا ہو جاندی ٹھنڈی۔ آہدے پچھوں دی ہوا اڳوں لڳسی اڄ۔ ماشاءاللہ، موٹر وے تے پہنچ ڳئے۔ موٹر وے تے بس سفر ساݙا روان دا پیا۔ کراچی ملتان۔ کراچی ملتان والے تے ویندے آپاں۔ میرا فرسٹ ٹائم ادھر پہلا ٹریول ہے۔ ڈرائیور سومی ویندا ہے۔ خیال کریے۔ ڈرائیور دا دھیان وی رکھیو۔ چلو، ڈرائیور دے اکھ رکھسوں ول۔ بھائی ساݙا دوست ہے جیڑھا اپݨا لاہور توں بلانگ کریندے، پہلی دفعہ ساؤتھ پنجاب گھن تے ویندے پئے۔ راوی، راوی، راوی سکا کھڑا ہے۔ اے راوی ہے، راوی سکیا پئے۔ راوی کراس کریندے پئے، راوی دا پل ہے۔ اچھا، اچھا۔ راوی ضعیف بیچارہ سکا ہویا ہے۔ یہ مجھے دکھا دے، میرے لیے ایزی ہو جائے گا۔ موٹر وے تے کھڑ ڳئے، پہلا ریسٹ اتھاں کیتا سے، تقریباً 2، 2.5 گھنٹے دا سفر کر کے۔ چاچا جی مٹر شٹر بݨیندا ٻیٹھے۔ اسمار بھائی۔ تھک ڳئے یار، چھوٹی گاݙی ہے، ذرا چس آندی کائنی پئی، او والی بس ہے تے بندہ لیٹ ویندے ذرا سکون نال۔ ساݙی سینٹرو اے کھڑوتی ہے تے ایندے نال او والی چس نہیں پئی کرویندی جیویں ساکوں بس تے مزہ آندے، سم ویندے، بندہ نندر کریندے۔ پنج بندے، گاݙی چھوٹی ہے ساݙی، لیکن مجبوری دا ناں بس او آدھن پچھے۔ صحیح ہے یار، چنڳی ڳالھ ہے۔ ہݨ مارکا تھک ڳئے، ذرا ریسٹ کریندے پن اسمار وی۔ تھوڑا جیہا آسرا کر تے وت نکلدے ہیں انشاءاللہ۔ اتھاں اگر نماز پڑھی اساں، نماز پڑھ کے تے ہݨ ول ویندے پئے ہیں آپاں ٻاہر، ٻاہروں دا ماحول ݙیکھ کے بس نکلدے۔ چلیے اسمار بھائی، کدھر ڳئے؟ ہو ڳئے کھڑے نے۔ اتنا رش کائنی کیونکہ رمضان مبارک۔ ہاں۔ مظہر خان کوں آکھے ساکوں آڈیو گانے او قوالیاں ڈاؤن لوڈ کر ݙے، بھئی بور تھئے ٻیٹھے ہیں کھڑے۔ ویڈیو کر رکھے سے اڳے۔ ویڈیو اڳے چلائی جلو سارا رستہ۔ جی مظہر خان، چوکھا سفر رہ ڳیا بابا؟ بس 3 گھنٹے دا۔ بس 3 گھنٹے۔ اتھے کتے؟ اتھے 3 گھنٹے جی، اتھے رستے چ۔ بس نکلدے پئے ہیں ول انشاءاللہ۔ خیر خیریت نال جی، فائنلی اساں پہنچ ڳئے ہیں مظفر گڑھ سٹی۔ سامݨے توں نظر آندا پیا سی میانوالی، خوشاب، مظفر گڑھ۔ مظفر گڑھ پہنچے کھڑے ہیں، تو ہݨ مسئلہ اے ہے، اتھاں ہک دوست دی کال ہے کہ افطاری میرے کنے کر کے ونڄائے۔ اے بھائی کنے افطاری۔ توں اڳ پہلے آوے جا رہا ݙے کے نا پچھے اڳوں تے ڳالھ کرے۔ افطاری کریندے ہیں بھائی کنے، اوں توں بعد ول نکلسوں شاید ساری مغرب دی اذان پڑھ کرے۔ توں یار آ نسلی ہیں ٻیا، تیری مجبوری ہے، گودا توں ݙے آ رہا۔ میں جلے لاوݨ شروع کرنا، ٹن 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 ٹن۔ لوکیشن منگوائی کھڑے ہیں، ݙیہدے کھڑے ہیں کہ کیڑھے پاسے ویندے۔ تے باقی ہے اصل میں کو نہیں لاوݨ ݙے، نال ہی اڳلی ڳالھ ہے، ولا الویسوں۔ دوست کنے افطاری ہے ساری، پہنچ ڳئے۔ اوئے، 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 ہتھ نہ لو، اوئے، یہ سارا سسٹم۔ سکون ہے۔ سارا سسٹم اودے کول ٹھا پھا لا ݙتے، پہنچ کے۔ سمجھ آئی تھی۔ ول اتھاں اساں افطاری کریندے ہیں، افطاری کر کے نے بعد نکلسوں انشاءاللہ اڳاں۔ اوئے، تلے کیا وٹے ٻدھی پئے۔ او اچھا، سامان شمان پھٹا ݙتے نے سارا انہاں دا۔ بس کھنڈ ڳئے ہن سارے یار۔ افطاری the time قریب ہے ہݨ۔ نوجوان ریڈی تھئے، مجاہد بھائی، عادل بھائی، مظہر صاحب، سامان شمان ریڈی ہے، بس ہݨ افطاری کر کے۔ پر سامان دے پچھوں نہ پئے کھڑے رہو۔ اڄ سفر ہی ٻہوں کرݨے، بازار۔ نہیں، نہیں، کو کیڑھی شے دی کمی ہے؟ روتا ہے، اس کو شام کو لے جاؤ، ادھر سائیڈ پہ لے جاؤ۔ تو والی میں نکلوں، مظہر خان ہے۔ پرائے گھریں خوش تھئے ٻیٹھے ہیں با۔ اپݨے گھر ہی پُڄسو تے کوئی پتہ لڳسی۔ چلو مارکا افطاری کر گھنوں اساں۔ اتھاں ماموں پرویز کوں آ کے ملے ہیں، ماموں پرویز آ ڳئے، خیر خوشی نال ڈی جی خان پہنچ ڳئے ہیں ماشاءاللہ۔ افطاری کرݨ دے بعد اتھوں نکل آیا سے ڈی جی خان، ہݨ دوست ہیں جیڑھے لئیے تے ذرا انہیں جُتیاں شُتیاں ݙیکھن، فیض والے نا۔ بڑے عرصے دے بعد ملدے پئے ہو، چھک چھک ڳلے پاؤ۔ تو ڈی جی خان پہنچ ڳئے خیر خوشی نال ماشاءاللہ، سارے ݙینہوار دا سفر، اے ٹائم سی نا پئے کوئی تقریباً عشاء دا۔ انہیں دوستیں ول ویندے لئیے عادل بھائی ہوریں تے ماموں کوں سݙیسیں، ماموں کوں مل کے چاہ شاہ پی تے بس ول اساں نکلدے پئے ہیں اپݨے اپݨے گھر۔ تے ویڈیو دا اتھے اختتام کریندے پئے ہیں۔ اللہ حافظ۔